jimmaan yoon hin dhaqeette ni dhayite dubartiin mana salaatti dirqamaa miti irratti dhiira irratti alarrijaal idan duuba jaldee isaa fi harkarroo deebise warra gartee hayaa nuwoo akkam nu godhuu ta'a duroo nuti maal nu godha akka nu godhe nagartu ati qalbiin nu goggooyde munaafiqa taanee mee warra gartee amata guutuu jimmaan salaanne kana jehu kana cufa barbaadimeeti haala isaanii wajji taa'ee wajji haasawe jiruu isaan keessa jiran laalati ma'iishatan dankaa jiruu gartee cillimii man arada an dhikrii fa inna lahu ma'iishatan dankaa jiruu isaa jiruu cillimiiti hiraare biyyumaa akkam rabbi nu fide maaree kana taane mintiqisho yaa akhi yaa ikhwaani akkana keessa jira fasa'aluuhum in kaanuu yantiquun dhaqaa intarvii godha deemaa dubbisa akkaataa isaan itti jiran warra gartee amata guutuu jimmaan salaatin egaa khasaaraa hamtu jechuudha وما الذي مسخ بأصحاب السبت قردة والخناذير إنها الذنوب والمآسي دلي في بدي يا جرخين قال تعالى ربي نلتي وانجي فكلا أخذنا بذنبه جلال ميرا كيف فكلا شوف ساني أخذنا نك أبن بذنبه دلي ساتين فمنهم من أرسلنا عليه حاسبا إسان الرا ورد أغات روب سنجر ورك غرتي قومي لوط ومنهم من أخذته السيحة ورك غرتي قومي غرتي قومي غرتي أنيو قومي ثمود يجو ملائكان السيحة هي ملائكات الأم ومنهم من خسفنا به الأرض وإسان الرا وردتشي خنيني جري وردتشي كتين ورك قارون ججو ومنهم من أغرقنا إسان الرا ورب بشاني تلاخني جري كغرتي أمة نبي الله نوح قال تعالى ظهر الفساد في البر والبحر بما كسبت أيدي الناس ليذيقهم بعد الذي عملوا لعلهم يرجعون ظهر الفساد في البر والبحر يابو فسادني وغرتي دري به في البر دجيرت والبحر بحر قبت وفي الطائرات دقيقة طيارة رت اللي زرت في الجو قال في الجو ظهر الفساد في البر والبحر لفرت بديد لغما بحر قبت بديد لغما قلا بحر قبت بديد لغا زنا دلغا لفرت زنا دلغا اللي سرت طيارة ديمو زنا دلغا بديد لغا بما كسبت أيدي الناس جلال وان أركينا ما دلغتين وان أركينا ما دليدين ليذيقهم بعد الذي عملوا إسان دندم سيسا وان إسان دلغني لعلهم يرجعون كديب يعني في ديك غرتي دارا غودي دكانا سا بليسه جيزي ني بديل لفا بليسه دنيا ساتنا دارا غودي ربين يا ربي تنديبو بقى ناخني نديبي سي بقى دنيا تنا ناخني بقى ولي سرتين قبا جا قلبي راجع موني بيخام ربين ني ديبي صاف بو ورا مدوره خساره دين بر داراتي اما كن ربين ينت اكد واي نديبي سي امو بديبو بدين دلغوا هودا مسكين هودا هولين قبنا لعلهم يرجعون خيسا سابق ربين يعلم الله في قلوبكم خيرا يؤتكم خيرا كنكنو يو خيسي سيسن قلبين تيسن نغيا غرتي نبي خامر ربي نبي خامر لما تالل وان جنو في غرتي شودو وان جنو في تقالي خم غرتي او يا ربنا كن افانين جابي افاني قلبي ني مونجرتو يونا كن بون قچولو تيغتي مسجد چوفا جارا يا نغري غدي تخنيو مسجد مال جار قلبين تينيا في الربني خينيا غافا ماچته ملكويني بيخ ابدا ما انتو قلبي تينيا في الربني خينيا لانه منافقه غرتي رغدا منافقه قلبي في الربني ثاني ما انتو وجه اذن خساره همتو
عبد الله بن عمر وانجي رضي الله عنه قال رسول الله صلى الله عليه وسلم يا معشر المهاجرين الأولين يا معشر المهاجرين الأولين يا جماعة مهاجرة ورقرتي دور مكة مدينة قداني 5 خصال واشن إن أدركتكم يوزن دك أبدي وأعوذ بالله أن تدرككم إمو ربي تيما قفدا ونشان أنتو ربي سنتين دك أبسيسين ميرا كيف دا وانشان كان يا ور مهاجرة يا معاشر المهاجرين الأولين يا جماعة مهاجرة ورّا قرتي دورنا وجي مكة را قرتي مدينة قرتي إجراء قد هريسي يسان أبداني ورّا خيسان أبداني واميكا أبداني إسلام ما يجا دين يجا تويدا يجا قرتي مكة توري خيسان ديفتاني مدينة قلتن 5 خصال واشن إن أدركتكم يوسن دك أبدي وأعوذ بالله أن تدرككم ربي إسن دك أبو ربي تيما كنفدا شنن ما عمل قوم بالفاحشة حواسني توكو زنا يولا فبليس حواسني توكو ما عمل قوم بالفاحشة فاحشة الزنا ظهرت فيهم واستعلت إلا ابتلاهم الله بالطاعون ركوبة هما دا ربي نسام مقرة تاك ومني تكو يو زنا لفبليس ركوبة هما تكو ركوبة إسان فرع ركون دندين ركوبة إسان دواتي أركتشون دندين دارا إسان قولا كانسر دواتي أركتين لا أما هنگا دارا غوري دي بودر دكوبا غرتي خنا اودا دوار كدا اودا خناس دوار كدا جاني دارا غوري تنكيتاتي دارا غوري بود دكوبا هما دا ربي نسام مكورا إلا ابتلاهم الله بالطاعون تاك لما فا ولا نقص قوم بالمكيل والميزان حواسني توكو لا بالمكيل سفري في ميزان ينرسو إلا ابتلاهم الله بالسنين أبار تبوس ربي لما ناجي حواسة كو حق مقالا خيسا قرتي خبايا واسفر آنان سفرتي بشنگا سفرتي أمدي سفرتي قربوفا سفرتي مقالا خيسا ورا واسفر تاني خان سفرني وانا الدادات سفرني واسفر ورا واسفر ويشو مقالاتي واقول قرأت فويل للمطففين جن رب الذين إذا اكتالوا على الناس يستوفون وإذا كالوهم أو وزنوهم يخسرون أبو لك جهنميتي ورقرتي واسفروا فروا ميزانوف ويتنمر سفرتني نمر وابتا قوتي أيو قوتي يعني قوتتني سفرتني إيجي ربين ويتنما سفرني مو الرسانين نما قرقران تكنولوجيا أقرد أكس قران ولا نقص قوم أمني تكون الرسو المكيال سفري والميزان ميزانا إلا ابتلاهم الله ورا ميزان سفر ورا ميزان الرسو ورا سفري الرسو إلا ابتلاهم الله بالسنين رب أباري نسان كتاب وشدة المؤونة سيقول jireenya qaaleysu jireenya nu qaale jireenya abalu nu qaaleyse boo eenyu si qaaleyse mootummaa tamtu jireenya si qaaleyse diliteeti jireenya si qaaleysa billa alayka mataa jabaataati jiruun qaaloyte jiruun biyya teenya qaaloyte jiruun nu qaaloyte diliteeti jiruu qaaleyse billa alayka mujrim taleedute akkamalee goota magaala waa gurgurtu gartee akkamalee nama goota خبادية دفع وغرغرة تغرتي ولين دويتا أمتاتو بكتما ظالمة مجرمة أتي ظالمة فودي جروسي كاليس دلي غراخي برنكت وشدة المؤونة تقفى مال جنة أبار تبوسو بالسنين أبار لمدى جروتك عليسو صدفة وجور الأئمة موتما مجرم الرخاية الله أكبر تنقنو شوف بالله عليك اينفا ورسا فري غرتي ميزانا كمال يقول وري اوفيسا خيتن سينو
warri oofisaa kamallaqa malee gartee nama waan dalayin as jala naqe warra oofisa keessa taa'ee gartee maallaqaan malee waa namaan dalayin takka warra karaarra dhaabbatee hawaasarraa maallaqa dirqiin guurratu mujrimoota warra gartee miizaana mootummaa miizaana aangoo saalleen eeyne tanaan alaa rabbiin miizaana aangoo teetii eegu jirta miizaana gartee aangoo si kannamtee eegu jirta ati miizaana gizee siin jaan miizaanuma gartee wanni qofa miizaana safarrii boqqolloo fi bishingaa fi qamadii fi garbuu fi kana miizaana kalaama saarree waran eegganne as jala naqe miizaana kalaama sii tan eegganne taas gubbaa gartee buyyatu tana gartee dubartii dhiiraas kan miizaana kalaama saan eeyne miizaana gizee jaan obboleessoo miizaana gizee waa safartu gizee miizaana waa cufaa eegi laalladhu warra miizaana kanan eegganne walaa naqasa qawmun almikyala walmiizaan hawaasni tokko gartee safarrii fi miizaana hirrisu illaa ibtalaahum allahu bisiniin abaariin dhukkee irraa kaasa maali boo roobni dhabame zamani abaarri kun abaar nu fixe gana si fixa washiddatul ma'uuna jireenya qaalii jireenya wajawri a'imma mootummaa mujrima irra kaaya rabbi subhaanahu wa ta'ala waa sadiin qixaata mootummaa mujrima mootummaa kan irraa buusa kana firraa buuf namaa eeysa buufta eenyus sirra kaayee eenyus siiturraa buusa siiturraa buusa kasirra kaayee eenyu huwallah kasirraa buusu eenyu huwallah gaafa isa buusuu fedhe sumafaa kaaseeti kay kuno amma gabbaa kuno deeqa waa xiqqootti kuno dhab irraa sigile kasirra kaayee isa kasirraa buusu isa gaafa hawaasni gartee hawaasni gaarii ta'e mootummaa gaarii irra kaaya rabbiin gaafa hawaasni gaarii ta'e mootummaa gaarii irra kaaya gaafa hawaasni mujrima ta'e mootummaa mujrima irra kaaya rabbi subhaanahu wa ta'ala Ali ibn Abi Talib gaafa kan gartee tokkotti dhufeeti waan jeen Ali ibn Abi Talibin maal isa jeen zamana Abubakar bulchu sigale zamana Abubakar bulchu ummanni nagaya qaba namni waliin lolu ummanni hawaasni nagayaan jira zamana Umar bulchu ummanni nagaya qaba zamana Usman nagaya qaba maaluma zamana kee kana gartee rabshummaa yaa'iin dillukum maali yannaani deebisaa ajaa'ibaa deebise waan jeen zamana Abubakar bulchu ana faadhaa jeen zamana Umar bulchu hakka khiyaafaa jeen hakka khiyaafa bulchaa jeen shuf billah alayk zamana Usman bulchu hakka khiyaafaadha jeen zamanaan an bulchu hakka keetii mujrima kana faan bulchaa eeysaa hin nagee harkadhaa هذا هو ديبسان تنو ما باقيا سيقال زمن درقاقيسا متاجباتو لقاء خقبه كتاب ربي خنتك اشناقود خقبه دين ربي خنتك اشناقود خقبه فيوي بربادة قرتي مال بربادة باقي هدو منا نما ارغتشوف مال لقا ارغتشوف فيمسا توداف وام فيد جو خنا سيقال خقرتي كجروتي خديمو متاجباتو وشدة المؤونة وجور الأئمة والله حديثني كن ندمنا صدفة أفرفة شنفة أفا ولد بنا إن شاء الله بارك الله فيكم وجزاكم الله خير جزاء ويانكم اللين ويا جماتي خاني فالكن جماتي صلوات رسول الله رتبوسا صلوات الدميسا يا رب خاتمان طولش يا رب زمانا غرتي نميو غرتي خنو فيمسا تو نما هنگنا غرتي نما ملينگي نما ملين ماريگي جي نمو كيكا مرو سيغلي هنگنا هنگيساني تجبادا غلطوما جي غرتي سيغلي امو نما سيغلي جرو خنا غرتي انت مسؤول عنه الرغافة ماتي يا أيها الرجل نما غرتي فلوس غودي سيجلا جيرو خنا انت مسؤول عنه يو غرتي اوفتيس جنات اوفتيس يو اوفتي بدت اوفتي يقدم قومه يا غرتي فرعون يلا يقدم قومه غافك يا مايچو بئس الورد المورود اكسي جرخينيا اكسي ربنا واقع جلچو
السلام عليكم ورحمة الله وبركاته. نجات.